Hamid Khamar, donc chef des ventes chez Benjamin Motors, qui est le représentant officiel de BMW en Tunisie. Pour inaugurer le nouveau showroom de Bakouche Automobile, qui est notre agence, première agence officielle de Nefi Tunis. C'est un espace qui est immense. اخترنا الساحل سي فغام خاطرتهم شو شكون ما يعرفش الساحل وشكون ما يعرفش شنو البوتنسيال اللي موجود في الساحل. الاكس 3 اليوم كي سوا ثوازيام جينيراسيون، الاكس 3 خرج في 2003 الاولاني واليوم الى سا ثوازيام جينيراسيون، معناها ليدي دي شيفر، معناها لي دو بروميير جينيراسيون سو سون فاندو ا 1 500 000 اكزومبلير، سي انورميسيم. اليوم سي الاكس 3 اللي بازي سوا البلاتفورم دو لا سيري 5 ديجا اون ديمونسيون نفهموش معناها. هذاك عليه زادت 5 سنتي بارابور الجينيراسيون اللي قبل، 5 سنتي في الكراهب بالنسبه اللي تبع سي انورميسيم، معناتها حاجه كبيره ياسر. دخلني خذيت التكنولوجيا نتاع سيري 5، اليوم عندك الكوموند جيستيوال، اون اوبسيون اللي الناس كل شيخ عليها، اللي بصبعك تقوي وتنقص في الراديو، اللي بيدك تنجم تعلق ولا تهز تليفون، ولا بصوابعك لو جيست داخل شويه اللي تنجم تبدل الشين نتاع الراديو، وانسي سويت. لي لوميير امبيونت معناتها 6 كولور على الانتيريور كي ديبون دو لوميور ولا من ليتا دو كوندكتور. L'écran 10 pouces tactile, l'écran Wustani 12 pouces 3. Donc l'X3, on a profité pour faire un cadeau. C'était peut-être la meilleure chose à faire. Je suis allé à l'X3 et je suis allé à l'X3. Je suis allé à l'X3 et je suis allé à l'X3.